أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. محمد مديستا موابتها مديستا چماهين كابتها. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. ندیستا چو شیرنگ بوما کدی ندیستا چو شیرنگ بوما کدی न पैदा ही बीता न पैदा ही बीत. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. محمد چحور پریا اگت شارت را محمد چحور پریا اگت شارت رات محمد چ یوسفا دو بالات رات. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. اما بعد. خالق دو جهان فضل و کرم احسان و محبت ما سیاهکار و مجرم و گناهکاران به پاکترین جای دنیا کاریم، جایی که سکون آرامش شما هر لحظه هر نفسی کشگ پشما عبادت نویسگ باید، جایی که شما هدانشتگی گوشه شما به قول سیدنا عبدالله ابن عمر گوی گدرو نبیان شما دیوان کتا چیه لویتی چه حضرت آدم بگیر تا خاتم گوی تو گدرو یہ نبیان گران نشتگی همدا دیوان تو که حتی دیگه قول کارا ادانشتگی تو گویا تو گو رب کائنات وتی خالق کو تو دیوان دنیایی یا پوسداری بیبی مزنی مردمی مای گوره دیوانه ما وتا داشت نکنه، بله دانشته شما رب جلیل، رب زمین و آسمانا، رب کوه و جنگلا، رب تمام دنیا و کائنات تو دانشته گو همان رب تو دیوان کتا. مردم کم می چون که زمانی رسی مسلمان پیغمبر فرم مستری قیامت نشانیشین گیند مسلمان نماز بیامیت بی مسجدان گوشم یک مانوی نشت نک مسلمان مرچی اما دوران رسته قیامت تمام نشانیان ظاهران. موضوع منی درباره اهمیت به علماء، علم و علماء که مرچی باری کتا مرچی میں لوگو گلیا میں کوچہ و بازاراں بازم باری بلے خدای شکرہ گئے انگا شکریں مساجد و مدارساں برکت علماء زحمتاں ہنگا آباد بلے کم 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 رونق باگا مسیحیتاں گیندے صوبے نمازا 2-3 نفر هرچیان برکت زندگیان شده
تمام اصلی حلتی ایشه صبح نماز چه مسلمانان زندگی ها گرگ اصلا کم و ناراحت نبی که منی صبح نماز روگه پرچیا غمگین نبی یہ اردی واجہ چیزیں نہیں کہ صبح نماز تی دستا روگی سرور کائنات فرمائنی لن یلج النار ہرگز جہنم آتش سوزان جہنم واجہ میں دلہ آسانی چیزیں برے جوس بکن علامہ ابن جوزیہ فرمائیں آگا جہنم آسندازہ گوہ کی پوزیے مغرب نیمگاں پچ بیتے مشرق درو مردمان یہ مد یہ پوز سجگے لران بہاپ بیا جہنم آس اگا یہ قرآن گوائیں کہ آیت پتریشکو کی اندازہ یا ہوشتریا بیتے اگا میں پتریشکو کا کوہان سرا یہ رب کنے یا زمین سرا تمام خاکستر کا بھلے اگا لوٹ چاہتش سوزان و خطرناک و حفاظت کرے بیا سرور کائنات ترا بہترین دوا داتا بہترین چیزیں داتی تو حفاظت بیچایا گوشتی لائیں علی جنار ہرگز جہنم آسا سر نکا بدنی کے صوبے نماز و حسر نمازی با جماعت وانتا یہ بدن اثر نکا چیلوٹی چشیا مستر توفیق توتی ایمان نشانی واجان تغویتی صوب نماز تلوٹی ایمان در ضعف و خطر مبی گرا صوب نماز پای بند بده اللہ ذوالجلال فرمائین اے مسلمان منی اللہ والذین اوتوا العلم درجات منی اللہ ما ذاتوں کے آیانے کے علم و داتا آیانے درجہ بالا کتگا آیانے مرتبہ بالا کتا گرا منا ترا پرچیا بد بھی ہے خالقا رب و بالا کتگا آیانے درجہ صاحبان علم صاحبان درجہ شان انچو بالا کتا کہ سرور کائنات فرمائنی شامانند کمثل القمر شامانند مائے شب 14 چطور دنیای روشن کتا مانند روچا کہ چطور نصفی ودا در کپی نصف دنیا روشن کا یہ علماء یہ واجہ ہم یہ پیما ببرکت شان تمام دنیا گندگ چراغانے شان چراغ روی زمین شان نوریا کے قرآن وشی شما بے وسیلے شان تمہارے ہدایت راہ برائے گمراہی راہ چشما دیر بھی بھلے میں ایک برا عرضشی نیستنی ما شان قدران نزانے صد توہین روچ کن شمی طرف آنے اگا سکوت کنا ایچ نگوشگا شمی طرف کہیں خالق دو جہان پرچیا پیغمبر فرمائیت من عادیہ کسی کے جنگ بکا یعنی دشمنی بکا توہین بکا منی دوستان علماء توہین بکا اے پیغمبر فقد آذنتو بالحرب شاہ اعلان جنگ بدے گو منی اللہ شان طرف منی رب کائنات اے پیغمبر تو غمگین مبیتی امت علماء بگت شمی یہ چراغتی امت کا بگش شما غمگین مبی شاہ اعلان جنگ گو منی رب کائناتا گرا گو اللہ گرگا مصری پادشاہ گپ نکتا
مصر حکومتای دنیا در برابر قدرت الله پاک بزانو در کبتگا شیا بزانه عالمان گرگم شد والله جنگه شان چرا الله ذوالجلال پرچه قرآن مجید فرماینی انما یخشى الله من عباده العلماء اگر ما شما بلیار چی توهین کنه به بدکاری به دزدی به هزاران دروغ بندگشان توهین تهمت جنه یہ مور اللہ پاک واجتا کہ بجوز علماء واللہ دیگا کسی نہیں کہ منی رب ترسا یہ قلبا بھی منی رب یہ ترسوتی شان قلبا چگل دوتا اللہ وعدہ دروغ بھی اگر عالم یز تیم لغزش کتی انبیاء چا گناہ لغزش پاکا آیا کو بلوتی راہا اما لحظہ درگی چی زانتن چی گورا من تو پرچی آگورا آیتو اینو بگی عالم اگر سلکاری سلی مردمی بله بازم به قول سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ آیه درجه 70 اولیاء هم بالاتره والله به قول مولانا اشرف علی تانوی اگر ولی دنیا هستین گوشی قسم میں یاد کنو ہم یہ علماء ہوں مدرس ہیں کہ مسجدان مدرسان درس دے گا شان ولی خدا ہیں نیواجہ فرمائنی بخاطر امشان مرچی اللہ ذوالجلالہ دنیا داشتا اگر دنیا ہستے بخاطر امشان شما قبول نکنے گوش کنے سرور کائنات حدیثہ سرور کائنات فرمائنی لا تقوم الساعة قیامت برپا نبی حتى لا يقال في الأرض الله الله قیامت برپا نبی تا مبی دنیا سراح اللہ اللہ گوشو کے مردم مبی نی اللہ قیامت نی ہما وعدہ برپا کا ببرکت ہمی علمائی اللہ نام مسجدہ چستے مدرسہ چستے کوچہ و گلیاں چستے ہر جا چستے ببرکت ہمی علماء محنتی ببرکت ہمی علماء مرچی اللہ دنیا داشتا واللہ اگر یہ مبا اللہ دستور دو اسرافیل مرچی فیدا نفخ فی الصور فتأتون افواجا نیاودہ اسرافیل سورہ دمی کو تمام ریزہ ریزہ با نہ زمین پشکپی نہ آسمان نہ کوک پشکپی نہ جنگل گندے ہمیں طفلائے شیر خارا اما تائیں چود دوستے یہ وعدہ اسرافیل سور دمگ بھی اللہ گندہ میں مات وتی چوکا چگل داؤں منی چوک منی نزدیکا میا اما چوپان پسان پسی ساک دوستان چوپانا نا یہ وعدہ یہ سور آواز بھی اما چوپانا بتی پسان شموش یہ وعدہ مولانا اشرف علی تانوی نویسی شی مانند دندس کا آواز چطور ویز ویز کا اول ہمی پیما شروع کا ویز ویز کنگا رند آوازی تروند بھی خالق پاک کلامی کل من فی الارض فان خالق پاک کلامی کل من فی الارض فان ہر کسی روحی چکونتا بالکت روح روان کل عالم پاد کت
مبعوث در آن زمان مچ با وقت حسابا محشر پرای پدا. اگر یه علما مبعمال از اسرافیل سور آدمی قرآن مجید فرماین آودان گنده فیدا بر قلب صر چمان نور کلن را و خسف القمر گنده مای نور را الله فرماین اذا السماء فطرت و اذا الكواكب تثرت. تمام یہ استار رچگ با تمام گئی علماء مبا والله یسانی اللہ نہ زمین نہ ہلی نہ آسمانا ببرکت شام و شما زندگی. به قول حسن بصری لولا العلماء اگر یہ علماء مبیتینا 100% ما شما درو مردما حیوانت بلی چین چو پیشان دعا کنی. سفیان ثوری گوشی مسترین ظالم همه مردما وتی دعان تو که یہ واجان شریک مکن واجان مریض واجان هزاران مشکل گوی مسجدان مدرسان از اینا یہ خرج شما بگینده 2 نفر 3 نفر یا خانواده خرچین چو سنگینه 200 نفر 300 نفر شان دارگ شان چه زجرایی کشه باز من لایکن شان توهینه لایکن شان بهتان و هزاران حبر ما شان وش ملکم شان سود ملکم گوش کر کتم بازی بازا. ای مسلمان چطوری عزتی الله داد که بعد از مرگ واقعی کتاب عجیبی نویسن وشی در پاکستان توکا مولانا اشرف علی تانوی وتی کتاب یہ واقع کاری شیعه طوفانی هات هوری تروندین رید در پاکستان توکا یا برای همی مسیح تگوره یک خبری جتگا یک خبری اروت ما چاره امودا اما همام اما مسجد جسد سالم بدنی سالم هنگه هما کفن سالم یہ خاک هنگه هنچو امام شافعی همی دابا یہ خاک هنگه آیه بدن چکال چتگا ما درو لگوشی گریه وگا چرنده جستی کو چی 30 سال آشیا یہ مدرسه یہ مسجد درس قرآن داد صاحب قرآن قبر یقین بزاہو مردما چیا بزان صاحب قبر قرآن سالم قبر یہ قبر نریزینی یہ قبر با عزتیں یہ قبر با شرفیں انچو حدیث آستے چه حضرت معاذ ابن جبل فرماینی شما روگا تو یا سفری گو سردار انبیاء سفری من روگا تو اروا سفران شو حضرت معاذ پیغمبر گشتر امایی را دا یه وقت رای دا یرند یمنا شیا بله وقت زینا بداره اصلی موضوع همشی بله درد آورترین سفر حضرت معاذ همی سفره که پیغمبر را دا شو معاذ روگ یمن بله او معاذ تو زمانی روگ شاید دیگه ترت من مدینه ندی شی حضرت معاذ اشتر هم اشتران چارت اشتر چمان عرش و گلگلا حضرت معاذ چمان عرش گلگلا حضرت معاذ نتو دیما برو او پیغمبر او عمری دوری رسول گرام من چطوری سفرا برا من ترا مگندو میں یہ سفرا نراو بلے گوشی واجہ گوشی منی دستوری معاذ چام دا گریوان کا تایا منا او میری واجہ رسول من چطور مدینہ پدا ترو من چطور مدینہ کوچو گلیا من بچارو
او سردار انبیاء دیگه من نتونم پدا یمن پدا مدینه گلیام بیام بچارو اشتری هنگریوانی چم نیروگی سفریا اللہ نیتی معذرت معذوشی او منی واجہ او منی آقا منا مرچی نصیحتی بکا واجہ گو او حضرت معاذ اگر زندگی با سعادت لوٹے ہر کا لوٹی زندگی کامیاب بھی یہ سجگے مردم ثروتمند درو زحمت کشن لوٹا زندگی راحت بھی شپان راحت زندگی بکن دیا جان چوکانے ابری نیر رہایاں مورہاں راحت ببن درو یہ زحمتاں پامشی کشن بلے ادان دگا چیزیں گوشگی سکون راحتی مالا نہیں آیان تو کا نہیں نیامی ٹیم پیغمبر آگوا او ماز اگا زندگی با سعادت لوٹے اگا مرگ با شہیدی لوٹے لوٹے میدان محشر گو شہیدان ور ببے ستوریں درجہ شہیدہ ہر کلوٹی شہید بھی بلے کئی نصیب بھی بزرگاں گریت سالان سال اے اللہ مارا گو شہیدان عشر بکا مارا مرگ شہیدی بدے بلے نصیب میں حضرت خالد ابن ولیدہ گریت اسی محشتوں آگا مرگ گو زہم و گو شان توکا ما 300,000 فوج توکا شتوں اللہ منا شہادت نصیب نکو یہ ہزاران زحمان توقعات تیران توقعات من نیزان توقعات بلے مرگ شان دستان نیامی ٹیم آگوشاگا زندگی با سعادت مرگ با شہدہ لوٹے ماز اگر نجات چاہم معاشر گرمیاں چاہم معاشر اشکرو مارو ذمہ لوٹے اما معاشر گرمیاں بقول امام غزالی زمین رو دینی آود اللہ یذوقون فیہا بردا ولا شرابا آودا سارتی آپ نگندے سارتی گوات نگندے ہدایت ماشما بچاریں گرماگیاں دیکھتے برک بروا یا دیکھتے گوات مکشمش میں نفس رو کہتے آودا اگوات احساس نکنے زمین رو دیے مردم چشدی گیا آود اللہ طعام ولا شراب نہ وراکی ہستے نہ سارتی آپی ہستے ولا حشجار آودا ندرچ کی سائل گے گندے بلے آودا مردم چشدہ قرآن گوائے 50,000 سنہ 50,000 سال اللہ کو بندہ برنک اللہ زہر بھی کو بندیا 50,000 سال جگران ہاس بنی چاہے تھونا یہ دستان ہوشک بہاں نپس نیوان مکک بیا چمان چاہے بتا سربانا کان دل صدا نہ لوٹی چاود نجاتا ہر کس لوٹی نہ شوما آزاگا لوٹی آودے میدان محشر گرمیان نجات پیدا بکنے ولوٹی کجا سائے عرش رحمانا سائے خالت دو جانا تاودا قرار بگرے آودا بنندے سائے عرشا کئی نشتگا انبیاء نشتگا کئی نشتگا شہداء نشتگا کئی نشتگا صدیقین نشتگا کئی نشتگا صالحین نشتگا لوٹے کو حضرت موسیٰ سندلیا حضرت عیسیٰ سندلیا حضرت نوح علیہ السلام سندلیا شان گاہ بنندے
او حضرت معاذ گرا تا چیه بکن لوٹے چا ہدایتا بے گم چا گمراہ یا بے ہدایتا برائج با گمراہ مبے او معاذ گرا ہمیشہ وانو کے قرآن ببے ہمیشہ اللہ کلام بوان ہمیشہ گو اللہ کلام وایان کہ اللہ کلام وانا گوائن دوستی بکھائیم میں پانچیں چیز مزانے تی نصیبہ بیا مرچ میں گوڑا اوردا چیئے کرنگے اللہ ذوالجلال ببرکت شان تعلیم شان کے زندگی گو قرآن گوازی نگا وتی زندگی اللہ ذوالجلال چطور عزت و شرف دے گی زندگی با شہادت مرگ شہداء و نجات از عذاب محشر سایه حرش پروردگار ہجبہ گرہ یہ گمراہ نبی اللہ ذوالجلال ما شمارا درستی نا قرآن خان بکا زندگی با سایه قرآن بکا دیگه حدیثی عبداللہ ابن عباس وہ صاحب قرآن وہ عالم بلی دان ترہ تعبیل نگران بلے ترہ خدا عزت داتا وہ مدرسہ اگر تا استادان شما 500 تمون 500 تمون زندگی کنگی غمگین مبے پرچیا مستن بشارت ترا حضرت عبداللہ ابن عباس دے عن ابن عباس رضی اللہ تعالی عنہ قال حضرت عبداللہ ابن عباس بزرگترین مفسر قرآن در صحابان تو کا ایچ کسی در ترس خدا گو حضرت عبداللہ ابن عباس نہ رسے یہ وعدہ بانگو آواز داگی عبداللہ ابن عباس انچو گرے تمام یہ لانکی گی تر بھی ریشی مبارکی تر با تمام بدنی لرزگی عبداللہ ابن عباس صحابہ جس کرا او عبداللہ ابن عباس ترا چونے چون لرزگے چو گرے وگے گوشی شما نزانے منادی پروردگار چی آواز داگے ماشمارا دعوت داگے ماشمارا وطنی مگتوار جنگے ماشما چطور چو بے خیارے مرچی بانگ داگے مشمه تلویزیونا مشمه ماوران مشمه ساز و دول شرم نکم یه دهلی سورنایی و تی دهلی هم بنده نکم بانگ تیما اورا مسلمانی پش کبتا بانگ صحبه تیم انگه دهلیان آواز بنده بی واجه یه رسم یه دول و سورنا رسم ابو جهلیه رسم مسلمانی والله نه ابو جهلا هر و سیریه بی جنینی ناچی هارتا دولی هارتا ہمیشہ وہ دگر ساز و تنبو رگا و جنینا ناچ گئے مرچی ہما رسم در بلوچان تو کا قائم گلا پا ما 2 میلیارد داگی ناچیاں شهر ناچیوں کشی 10 میلیون داتا واجہ عذاب خدا تا شیعہ پاوتا زورتا قهر خدا نازل بیائی اگه عبرت نکری برے مراکشاں بچار انگیاں واقعی دیرگیا گا قرآن مایت آوانے گوشی درو یہ قصہ ہنچیاں برا برو مراکشاں بچار واجا یا روستای کامل یہ زیر زمین کلا زمین چیرا شتا 10,000 گشتر غاودا وفات بتا پیا لازی تو کا میلے واللہ اللہ خشمش میں سرا زیر بی بی اللہ قہر و غضب مش میں سرا نازل بیا میلے یہ کار بھی آیا چیئے کو قوم حضرت شعیب کار ہمشا یا کہ دوزیے کو یا کہ توہین کو بے پیغمبر حضرت شعیب علیہ السلام
مرچی هستمش مگوره یا نه؟ کمو تو این بگی به علما، کمو دوزی بگی مردما، اما شلینگ هاپی گاه رام نکنه، چمپل تا پتای اما یه دوزه هنچو دیگه دوزی هم بتا. یہ حضرت شعیب قوم ہمی دوئیں کارو کتا، حضرت لوتا قوم چیکو آیان گورا ڈول سرنا ہاما، ڈول سرنا ہاما سنت مسخرہ کتا، اور سنت پہ آیان ریش داشتا توہین کتا. گورا اللہ چیئے را دا، اللہ آسمان آئید یہ زمین دستور دا او جبرائیل یہ تمام زمین بپیچ، زمین حضرت جبریل امینہ پیت بورتی آسمان گوشے اللہ چی کنو پدا گوشی چپئی بکا کروسان آواز سے دیرا عشق تے دو کاللہ چا آسمان گوارے پیشان سرا مجگد روت رکھتا. امی گناہت کہ مرچی یہ ہمت تو کا سرا زیریں، واللہ اگر مرچی یہ قرآن آواز یہ مدارس مبا یہ عالم مبا شان دعا و پریاد، واللہ ہنچی واجہ موگیند دو ساعت گشت نوابس چیئے کنگا فمن تو دعا کنگا فمن تو پریاد نوالا کنگا یا اللہ وتی عذابان نازل مکہ. بلی مرچی حق کے چی تو ہی رہ بکنی بدو بی راہ بگوشی آیا ہزاران تہمت بجانی. حضرت ام المومنین زینب بنت جحش چی فرمائنی؟ فرمائنی یا قصہ طولانی فرمائنی فقلت یا رسول اللہ مگا ہو سردار انبیاء افنہلک آیا ما ہلاک بے وفینا الصالحون میں گورا صالح مردم مستے میں گورا دینداری مردم مستے میں گورا نمازی ہستے میں گورا قرآن خان ہستے میں گورا تسبیح گشوک ہستے میں گورا دیندار ہستے آیا مالاک بے سرور کائنات گوش قال نعم اذا کثر الخبث زمان گناہ گیش بی بی اللہ نا فرمانی گیش بی بی آودا گراگ منتظر بے اللہ شمارا لاکا آودا منتظر بے زلزلہ زمین زار بی آسمان زار بی درچ کو دارا گوشما زار با سمرا شریشمان گندے برکت چشم زندگی آرا براہا ودا چو فکر مکنے واجہ چو شراب بازیں دوزی بازیں جنایت بازیں چو فکر مکنے کیچ نبی ہمیں وعدہ گناہ باز بھی گناہ منتظر بے کہ اللہ مائے علاقت پماش مارا نزدیکی گناہ انی بحد رستہ برکت دعائے سردار انبیاء واللہ ماں گئے حفاظت اگر نہ گوئے گناہ ما شما رئی چنی گوئے گناہ ما شما پاش نکبتا گیم چطوری سروری آئی دعا گریے تھے اللہ مارا حفاظت بکا. اے ماہ تابان جہان برترز شمس خاوری اے سر میں خوش قد جوان بلغ العلا بکمالی ارگز نبود در جان مثل تو باشد اے نبی اے شافع روز جزا کشف الدجا بجمالی خلق عظیم آمد به تو رحمت للعالمین ای مهربان بر امتان حسنت جمیع خصالی ای در یکتای جان
لایق تو را صدا سلام، با قلب و دل ام با زبان، صلو علیه و آله. ای چهره خندان تو چون بدر گشت این جهان، خیره شده ماه زمان، کشفت دجا به جمالی. او واجا سردار انبیا فرماینی او زمان میدان محشر روز رسی، الله آواز دا یا معشر العلماء، او معشر عالما، او کسان شما تعلیم قرآن و کتا، مرچی اجلسوا علی هذه المنابر، مرچی شما بننده یہ منبران نورانی سرا، بلی دنیا شمار توین کتا، شمار بدو بیرا گوشتا، مرچی شما بننده یہ منبران نورانی سرا، کہ لا خوف علیہم ولا هم یحزنون. شما را مرچینا ترسی هستین نگمی، شما مرچی منبرای نورانی سرانشتگی. و را بیاهی دست بدهیم به علما و تی علما ناراض مکنیم. والله دنیای پایداری گو همشیم، دنیای پیشرفت گو علمای ورا همکاریم، و آیان گورا نندگیم. اگر لعلک ترزقو بک، الله روزی گدگیم والله به خاطر همشان درس و قرآن و دعاها. مگوش یه فکر مکن، نه موقع سه تلاش کنو آتیه مبارکی، بله روزی گه دو که صاحب دگری آی به برکت یه چیزی ها ترادها به برکت همی علمایی. نی فرمایت عبدالله ابن عباسا تدارس العلم ساعت من اللیل خیر من احیائها. یا ساعت درس دگ یہ واجہ درس دگا ساعت 6:30 را تا ساعت 12 دارنده زورا رما تا اسرا شان چیه رسگی. یا ساعت درس دگ قرآن علم حدیثه شی بالاتر چه سجی شپا، یکی تجد بانی، یکی نفل بانی، یکی ذکر بکن، یکی ساعت یا حال میدان درس داگی بالاتره. دیگه قولی هسته حضرت ابی هریره یا ساعتشی کتاب علم مطالعه کنه که پدا که درس دا، یکی ساعت تا 40 شب آها بده عبادت بالاتره. خدا هنچوشان عزت و حرمت بالا کده. برا همیشه هر کاری تو که علما مشوره کنه، بدون علما زندگی والله نبین، بدون علما زندگی عذابه. شان چراغ یه امته، یه نوری که الله یه استار روی زمینه که الله دنیا به برکت همشان روی شراغ. شیطان لوٹے یکی نماز خراب بکن چارتی عالم ہم وہ وقتا ہر چی کتی گوشی من جورت کو تو نکنو چی پرچی ها شیطان جز کو نروی شی نماز خراب نکنی چی من شیا نماز خراب کنه مفتی صاحب آبادان نشته اما دیکت های سوج دا برا من پرچی وقتی وقتا زاید میش میں نماز دوک میش میں نام بند دوک میش میں گوشان کئی بانگ دا تا ہمی عالم میں بانگ مدا والله هنگام اشم مسلمانی نہیں کہیں کبرا یہ دا تمام کار ہمیں اشم یہ شریعتوں سجگے مشکلات کئی برا رہی ہمیں واجان آیا ہمیں حق نے پدا ہر روز توہین ذات تہمت بورا یہ واتساپ لاتی بے انصافی والله شما خدای جواب میدان محشرہ چیه دے حتی بزرگان میں فرماینا هر کس عالما توہین کنے های دنیا ہے شده آخرتی شده بره بیچاره والله مولانا الیاس فرماینی شان دیم غیر ممکن قبرا به طرف قبله بید بله هر کساش احترام کتا
برو حدیث جبریل را گوش کن. سردار انبیاء فرماینی مشتو شب معراجا اللہ ملاقاتا خالق دو جان ملاقاتا وتی رب ملاقات چی درجہ اندازہ یک کمانی اللہ پاک ملاقات کا آودا اللہ پاک تو فیدا او سردار انبیاء برو وتی امتیاں بگوش چیئے بگوش او منی امتیاں شما ہر کسا منی آل کے عالمہ ہر کسا منی خانواد عالم احترامی کو منی اللہ احترامی کو ہر کسا یہ احترام کو تی رسول احترامی کو ہر کسا تی رسول احترامی کو جبرائیل احترامی کو و ہر کسے شاہ توہین بکایا منی اللہ پاک توہین کتا ہر کسا شاہ توہین کو تی پیغمبری توہین کتا ہر کسا شانی توہین کتا برایا جبرائیلی توہین کتا شی طرف سے نفرہ طرف یا ولی کہیں اللہ پاکی لوٹے ہوا وتا طرف بکنے وہ سردار انبیاء میدان محشرہ کہتے شکایت کہاں ودا اللہ فرمائنی منی حال کجا چاہے اللہ تو چاہے حال و خانوادہ پاکے چاہے منی حال صاحب قرآن ہم یہ حال میں شان توار بجانے مرچی ادھا جون پگائے خوشبو سرا بریندہ توری عزت شاہ عزت دے شاہ ولی اللہ محدث دیلوی وتی کتابہ مدارج و نبوہ نویسی چی زمانی میدان محشر روچ رسی اللہ عالمات وارجا یہ نندہ عالم گوشے رب پلانیا من آفتابے ہاں پدا موضوع گے چی برو دستی گر رحمتان جوشے میرا بان پادشاہ پرد پوشم بندگان میرا بان پادشاہ پرد پوشم بندگان رائی داتا گمی سرا پیغمبر آخر زمان چوشی ماش مارا دوستے نلوٹ پیا بانے میدان معشرائی و در رحمتان جوشی بھی پرانی آمنی آفتاب آپداتا موضوع گبتا اما دیکتا دستی گری شب زیری و فرشتہ اکرام عزتی کنش آمنی عالم احترام کو مرچی رائی دے بیشتا بلے خشم و غضب ٹیم مبی گرہ آودا کوہت رکھا آودا گرہ گندے تمام ملائکہ ہم بلارزہ در کپا انبیاء ودا بلارزہ در کپا یہ ودا خشم ٹیم بھی اللہ یہ نبیان یہ رگوات گرہ آودا گندے یہ ودا اللہ خشم تو کہ عبداللہ ابن عباس فرمائنی یا جوستی اللہ پاک حضرت عیسیٰ علیہ السلام کا حضرت عیسیٰ علیہ السلام 500 سالہ بھی وش بھی نبی کے گناہی نہ کتا نبی معصومی ود اللہ یا جوستی کانتی 500 سالہ بھی وش بھی ہر میدی تو کہا یہ وہ نشازی برا من تو کہیں این چو توہین بے علماء کنے آیا بدو پیرا گوشی گرا منی تی آقبت اللہ ورم بلے رحمت تیم بھی اللہ پیا بہانے ہم بہشتا دار دے گرا بہانہ دستا دے واقعی حجیبی آخریش و نماز تیمی شمی دیمی گوشو شما درودی بوانے اللہم صلی اللہ علیہ وسلم مولانا محمد و علیہ وسلم حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی در زمانہ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم یا جنازہ برایت حیات القلوب یہ واقع کاری وتی کتابہ و محدثین فرمائنی یہ واقعی صحیح فرمائنی جنازہ گونت شخصی وفات کتگا
ये जनाज़यात पैगंबर खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम दरबारा के नमाज जनाज़े बुआनी जब बरगा चारते कफनाई तकान वरगे सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला नो शो आवदा नज़दीका शो चौरती बले मजने मारिया वदा टटायता गुये कफना ये मैयता ये मारा या नेश जनगे अबू बकर सिद्दीका जोयद लोटे लोटती ये मारा बजा ये मारा गवा शहदु अल्लाह इलाहा इल्लल्लाह वशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। ओ सैयदना अबू बकर सिद्दीक अना मामूरुन मामूर परवरदिगारो आ खालिका और रब्बा मना मुसल्लत कुता शिय सरा ची कुता शी सही कौरी अंजाम दो सही को अवली नमाजी नवानता मरची बे नमाजी चतोरी मैं खाना चौक के शात नबी सोबे नमाज अपादी ची दोषी सात दो लय भी चौरता सात दो शुता गर्दिशा पिकनिक शिया तो हाजिर आतश सूजान जहन्नमी बदाए बेनमाज 4000 शैतान बदतरी बेनमाजी च कतला च दोजिया च शराबा आ ये गुना बालातरे आ जमाना अगर चौक के वतीदा उसे आवली जोस्ते को नमाज वाना गे आना माँ आवली जोस्ता ची कारी ची कारमंदी आना पुलिया आना दिखे दीन जोस मैं गुरानी दोमी गुनाह अंजामी दाता ज़काती न दाता अन्नी सोरान ज़कात का शक चतोरे अंचो साखते कुछ तिलाय रस्ता 10 मिलियन नामा गनुए को बरों तिलाय बाकनो वाजा वो मर्दी तो ये जनिए ना नगुशा के ये तिला मुंदरी के बुगा बाका तेरे वाह वाला काश अगर ना गुरे ये मारान मुंतजर आवे सैमी उलमा ही अबरी गुश न कुतगा आलमान अबर गुशवेल के ये मुल्लान अबरा के गुश के ये गनुए का मुल्क हमशान सूद का हमशान मुल्क सूद के शान अबरा मगरी बेजरिए हम ये सही कारा मर्ची मिनी मार शे सरा मुसल्लत ये मर्ची छिंचो आमी मुल्ला वाजी कुछ गोशे करतिया बर कुफ्री वाजा साबरदार चो ये हबरा मक्का के आलमा में गोश करता बस तो कुफ्र तो का मुब्तला बागी अल्लाह अल्लाह रसूल हबरा कुछ गोश ये तराना मूसीगी गोशे थे कुछ मवाब न कपो वो डोल सो ना और ये ना कुछ मिनी गोश कर अल्लाह जुल जलाल मैं उलमा मैं वह जहां शान में हजीज में उस्ताद अल्लाह शिफा हाजिल कामली बिका अल्लाह सेहत कामिल नसीबी बिका अल्लाह पाक ये उम्र बरकत बिका मैं मसाजिदों मदारस अल्लाह आबाद बिका मैं ये जवानों का चो पर बगा चो रवगा बे तसादुफ अल्लाह पाक व राम बिका माता मानता गानी लग सारे मात ग्वांडू के वरना मेरात ग्वांडू के वरना मेरात मानता गा चोट परवते पिता ग्वांडू के वरना मेरात ग्वांडू के वरना मेरात माँ तो पेत जिंदगा बल्लो पीरो जिंदगा मस्तरे ब्रातो ग्वार जिंदगा मर्ची जिंदगी माता पितान जगरान टुकड़ा खा के तो का मर्ची जिंदगी अमा सालो कुका अमा बानो रुकात मती मराद नरस्तगा खबरान तो का
پرچیای برات نکنه چون مغروره. برو یا سالا گنده قبرستانا، 2 سالا گنده، 6 ماه گنده، جوان گنده، پیر گنده، سالوک گنده، بانور گنده، نمونه مردم یہ قبرستانا گنده. والله شا یہ تمنا بدا یہ ٹیما چاہیے دنیا بروا بلے واجا آئی کے احترام علماء کتا یقین بزان با کلمہ چاہیے دنیا را. اللہ پاک ما شما را توفیق بدا. اما آخر دعوانا ان الحمد لله رب العالمين.